بلوچستان ٹی وی ءِ عزت مندیں چاروکاں سلام و درود۔ من عبداللہ سیاہوئی شمئے خدمت ءَ حالاں پیش کناں۔ شہ بلوچستان رپورٹ انت کہ ایران ءِ زوراکاں چنت روچ پیش پنچ بلوچ پہ وتگڑیں اتہاماں ماں دزاپ اعدام کت۔ بی بی سی رپورٹ کنت کہ بان کی مون یو این ءِ جنرل سیکرٹری ءَ 21 نومبر ءَ گوں بیانی ءَ ایران ءِ رژیم پہ انسانی حقانی ایرمال و نقض کنگ ایر جت و انتقاد کت۔ بلوچ سرمچاراں اعلان کتگ کہ آیاں پنچ ایرانی جاسوس و خبرچین گپتگ و گوں وت ماں کوہاں برتگ انت۔ مولانا عبدالحمید اسماعیل زئی، بلوچستان ءِ مذہبی رہبر ءَ ماں جمعہ ءِ نماز ءَ گوشت کہ ایران ءِ حاکم باید بلوچ و سنیانی برابریں حق و آزادی ءَ بمننت و بدینت۔ ایرانی ظالمیں واکداراں ماں دزاپ، پہرہ، چہبار، سراوان و بلوچستان ءِ ایدگہ دمگاں گیش چہ 1000 نفر پہ بلوچی سی ڈی و نوار و ایدگہ ویڈیو فیلم ءِ بہا کنگ گپتگ و سخت جرمانہ کتگ انت۔ ایران ءِ وزارت خارجہ ءِ سخنگو حسن قشقاوی ءَ گوں مہر خبرگزاری ءَ گوشت کہ ایران ءَ ہزاراں سنٹریفیوژ جوڑ کتگ و ہنی کارا انت۔ امریکہ ءِ وزیر خارجہ کندولیزا رائس ءَ گوں خبرنگاراں گوشت کہ ایران ءِ نیوکلار و ہستہ‌ای پروگرام پہ جہان و صلح و امنیت یک مزنیں خطری انت۔ آئی ءَ اے ہم گوشت کہ باید انت ایران ءِ انریچمنٹ ءِ پروگرام ءِ دیم ہم ہر پیم۔ بی بی سی رپورٹ کنت کہ ایران ءِ وزیر خارجہ منوچہر متقی ءَ گوں ترندیں بیانے ءَ اے ہشدار دات کہ ہر پیمیں گپ و تران گوں طالبان چہ مغربی ممالک یک ردیں و تاواندہیں کاری انت۔ منوچہر متقی ءَ وتی نگرانی چہ اے حال پیش کت و گوشتی، افراط گرایی یک خطرناکیں فکر و سوجے کہ آئی محدود کنگ نہ بیت۔ ایران ءِ وزیر خارجہ منوچہر متقی ءَ اے فارسی بتل ہم کارمرز کت، آنہا کہ باد می‌کارند، طوفان درو می‌کنند۔ بلے آیاں اشی ہم شموشت کہ دیگ پہ دیگ گوشی دیم سیاہ۔ وار و بزگ ایران ءِ گیش چہ 14 میلیون نفر زانگ بنت۔ ایران ءِ بانک مرکزی ءِ رپورٹ انت کہ ماں ایران گیش چہ 14 میلیون نفر زیر خط فقر، بزاں 14 میلیون نفر بیلو پاورٹی لائن ہست۔ ایرانی اقتصاددان دکتر جمشید اسدی ءَ گوشت کہ متاسفانہ ماں ایران، ہما ایران کہ تیل و گنجانی واہند انت، روچ پہ روچ نیزگاری و فقیری گیشتر بیان انت۔ دکتر اسدی فقر و نیزگاری ءَ چش بیان کنت، فقر یعنی کسی ءِ درآمد و آمدنی آئی ءِ زند ءِ معمولی خرج و اخراجاتاں پورو کت مہ کنت۔ ایران ءِ بانک مرکزی ءِ نوکیں رئیس، رئیس کل ءَ شنبے 27 مہر ماہ 1387 ءَ ماں یک بیانی ءَ گوشت کہ ایران ءِ آمدنی و بجت 54 میلیارد ڈالر کسری کاریت۔ بمپور ہر سال گیش چہ ہزارانی ٹن گندم پیداک کنت۔ روزنامہ رسالت گزارش کنت کہ ایران ءِ زمینانی محصول چہ ہر ہکتار زمین 2 ٹن و بمپور ءِ زمینانی 7 ٹن، بزاں نزیک چار برابر انت و بمپور ءِ اے میزان محصول ماں ایران یک ریکارڈی انت۔ اے دولتی روزنامہ ہم پہ بمپور افسوس وارت کہ ایران ءِ رژیم ءَ پہ اوداں ہچ نہ کتگ۔ بمپور ءِ اولی کشاورزی ءِ وانگجاہ بزاں دانشسرائے کشاورزی 1333 سال ءَ بزاں 55 سال پیش جوڑ بیتگ، بلے اودا انگت دانشکدہ و ایگریکلچر ءِ کالج نیست۔ سنی آنلاین رپورٹ کنت کہ سنی بلوچ جوان کہ ایران ءِ ظالمیں رژیم ءَ گپتگ، انگت ماں زندان انت و سخت شکنجہ و ٹارچر بئیگ انت۔ اے بلوچ ورنایاں گوشنت کہ رژیم ءِ زوراک آیاں ہنچو تنگ کنگ انت تا ماں تلویزیون ءَ بیاینت و وتی میار ءَ بمننت و توبہ بکننت۔ چنت وہد پیش ہم ایران ءِ زوراکیں ظالماں بے گناہیں بلوچ چوشکہ نصراللہ شنبہ زئی پہ ہمے پیم یعنی بازیں شکنجہ کنگ ءَ رند ماں تلویزیون آرتگ و چہ آیاں پہ زور اعتراف پہ گناہ گپتگ و رندا اعدام کتگ انت۔ اے بلوچ ورنایاں کہ پہ وتی بلوچی و مذہب ءِ ایرجنی و بے حرمتی اعتراض و احتجاج کتگ، شہ دنیا ءِ مردماں لوٹنت تا پہ آیانی جان ءِ حفاظت و سلامتی جد و جہد بکننت۔ اتحادیہ بین المللی علماء مسلماناں ماں دوحہ بیانے جاری کت و ہشداری دات کہ ایران باید چہ جنگ شیعہ و سنی پرہیز بکنت و وتی دستا چہ شیعہ مذہب ءِ ترویج و اشاعتا ماں سنی مناطقاں بداریت۔ سہ شنبے 30 مہر ماہ ءَ روزنامہ رسالت کہ حکومتی روزنامہ یے پاشکی کت کہ پہ بلوچ نیزگاراں ایران ءِ رژیما بغیر چہ ہبر و وعدہ پہ لوگ ءِ مشکل ہچ نہ کتگ۔ رسالت ءَ نبشت کہ 60 درصد بلوچانی پکار و درآمد پہ لوگ ءِ کرایہ خرج بیت۔ اے بلوچ نیزگار چہ حکومتی سبسڈی و کمکاں زبہر انت و آیاں چنڈے نان پہ سبسڈی ءِ حسابا رسیت و بس۔ رژیم ءِ سازمان بازرگانی ءَ ماں بلوچستان 3217 بلوچ کاسب 167 میلیون نقد ماں اے سالا جرمانہ کت۔ اے حال دوشنبے 29 مہر ماہ ءِ روچا محمد رفیع سلطان زادہ، معاون بررسی و نظارت سازمان بازرگانی ءَ گوں ایرنا نیوز ایجنسی گوشت۔ ایران ءِ استاندار و گورنر ماں بلوچستان محمد علی آزاد ءَ ماں یک جلسہ یے کہ آئی ءَ گوں شورای اداری شہر سراوان برجاہ داشتگ ات، اعترافی کت و منتی کہ ماں بلوچستان امنیت نیست۔ حالانی اولی بہر آسر بیت۔ نوں یک وشیں شعرے پہ شما عزت مندیں چاروکاں شنگ کنیں۔ امیدیں کہ شمارا وش بہ بیت۔